اے مارکا بور دی موٹر وی ڈھہ ڳئی نے۔ اے استاد اڳوں والا کیمرہ ہے، اے ہݨ اندروں سٹیندا پئے۔ پر او لیپ ٹاپ استاد جھلی پئے۔ اے بیٹری نال کرنٹ گھنسو سائیں۔ اے چلسی ولا بیٹری نال۔ تہاݙا نمبر استاد، کوئی رابطہ کرے تاں؟ 0333 58 94 026۔ اپݨے استاد دا ݙے ݙے، مسئلہ کائنی۔ استاد کون ہے؟ او ہے تساں ہی وے؟ اچھا۔ کیڑھے کیڑھے علاقے یا اپݨے علاقے چ کم کریندے یا پاکستان کوئی کونے جتھوں؟ اچھا۔ کیوں کیمرے نال جو ݙیکھسو، ولا موٹر یا کریسو بھئی کیویں کڈھوں؟ استاد بیٹری فٹ کریندا بس۔ ݙیہدے پئے وے لیپ ٹاپ آن تھی چکے۔ استاد سیٹنگ کریندا بس، لیڈ لیندا پئے۔ ݙیہدے پئے وے۔ اے ہݨ جیڑھیاں لکیراں آئیاں پئن، اے کیا ہن؟ اچھا۔ پتہ لڳسی۔ اڄاں تاں چنڳا بھلا ہیٹھ تے ویسی نا۔ کتنا؟ 170 تے 80 تے، کتنے تے موٹر لتھی پئی؟ 180 تے۔ 180 تے۔ اے والا کیمرہ ݙسیندا ہے بھئی اتنی فٹ تئیں پہنچ ڳئی ہے؟ نہ، بس او رسے دا پتہ ہوندے، اتنا رسا لائے ڳئے۔ اچھا۔ اے صدیق استاد نہیں؟ ہاں، صدیق ہے۔ نہ پٹکا ٻدھی ٻیٹھا ہے، میݙی کنڈ ہے، میں سنڄاݨیا نہیں، میں کہ شاید استاد کوئی ٻئی زیادہ ہے۔ تار جن ویسی جھکی سدھی۔ اے چھاں کرݨی پوندی ہے، ݙیہدے پئے وے۔ دھوپ ہووے تاں ٹیبلٹ جیڑھا ہے او صحیح پچھے نہیں ݙسدی ہے۔ ہݨ چھاں کیتی پئن، دیسی جگاڑ لئی پئن، پر او کیمرہ کیسنگ ݙکھیندا ویندے۔ اے پاݨی وی ݙکھیسی، موٹر وی ݙکھیسی۔ او جو تار وی سٹیندے ویندن۔ اور اے بجلی تے نہیں چلدے، انہاں دا اپݨا سسٹم ہے۔ بیٹری جو کیتی ودن۔ موٹر ڈھہ ڳئی ہے۔ کتھے؟ موٹر کیڑھی ہے؟ ہتھ لاویں استاد۔ اے چٹا چٹا پاݨی ہے۔ موٹر کتھاں ہے؟ اے کیسنگ ہے، کیسنگ پاڑی کھڑی ہے۔ ہݨ ہیٹھ تے کریندے پئے ویس۔ اے وچ جیڑھا چٹا ہے پاݨی کھڑے۔ اے پاݨی دے بلبلے وچ کھڑے۔ چلو کتری ہیٹھ تے تیاں۔ اے چیرݨ شروع تھیا بھئی۔ اے تے کیسنگ پھٹی کھڑی ہے۔ پھٹ ڳئی ہے۔ اے کیمرے دا رزلٹ ہی نے۔ پچھے۔ اتھاں کیسنگ جو پھٹی ہے، ایں ماری ہے ولا ریت۔ جیندی وجہ کولوں موٹر ڳئی ہے جام۔ اے ہݨ چیرا ویندا پئے ماما۔ اے چیرا ویندا پئے، ݙیہدا پئے۔ موٹر ݙسدی پئی ہے۔ موٹر ہݨ تلے ݙسدی، او موٹر ݙسدی پئی، پرلے پاسوں ٹکا کھڑے موٹر والا۔ سرا وی اتھاں۔ اے موٹر دا سرا کھڑے۔ پیلا۔ پیلا تھوڑی تھوڑی کچرے کھڑے نے وچ۔ یار، او وچ ٻلدی پئی ہے۔ ٻلدی نہیں پئی، بھوری نظردی اتھاں کنڈ ݙیندی پئی ہے۔ اچھا۔ اے ہک چیرا اے وی، اے کیسنگ پاڑی کھڑی ہے۔ اے پھٹی وے، ہک اے وی۔ اے کیمرے دا رزلٹ ہے۔ پھٹی پئی ہے۔ تقریباً 180 فٹ تلے کیمرہ گھن ڳیا۔ اے پاݨی دے نال، اے ݙیکھے۔ اے پھٹی وی چپر، ٻیا چپر ݙو کھڑی تھیا، مگر تڑک جیویں تڑکی نہیں کھڑی۔ تڑکی کھڑی ہے۔ تڑکی ہے، باغ وچ ماری گھر ولا جو مٹی کیری آئی، موٹر اتھائیں جام تھی ڳئی ہے۔ موٹر جام تھئی ہے تے کڈھدے پئے ہن۔ ہاں۔ اے نہیں کسری، کجھ نہیں کسری، اتوں والے کجھ نہیں کسری۔ دستی بور تھئے، ریگ والا کڈھدے۔ 4 مہینے دے ریگ والا نہیں۔ کیسے اتوں والے کجھ نہیں کسری۔ کیسنگ دا نکلݨا سی، نہ نکلسی۔ کیسے نکلسی، کجھ نہیں، او گھٹ نکلدا۔ تھوڑے نکلدے ولا اے سختی ودن پیندے کوئی نہیں، شہرت ڈھیر ہے۔ ہݨ موٹر ہی نہیں نکلدی، کیسنگ ہی نہیں نکلدی، ہیں؟ موٹر پوری کھڑی ہے۔ اے وجہ جی پر کھڑی تو ہلا چلائی گھندی کرو، چنڳی نہیں، تے کیمرہ ہولا ہے۔ بی تو پا پائی باہر منٹ مرے تے گرݨ تے۔ اݙے والی مسجد، مسجد حجاز۔ موٹر ڈھٹھی ہے، کیسنگ پھٹ ڳئی ہے۔ نہ ہݨ موٹر نکلدی ہے تے نہ کیسنگ نکلدی ہے۔ اے کیمرے دی ہے، کیمرہ مارے نے۔ ݙیہدے پئے وے۔ اے گھوڑیاں دے اتے نال وٹݨا۔ کیسنگ کتھاں پھٹی پئی، او ہی ݙکھائس، موٹر کتھاں پئی ہے۔ یار پہلے پئی ہئی، پچھے پھسی تے پئی ہئی جو نہیں آندی۔ اڳے تاں ہک بندہ جو چھکیا نکل۔